الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيب طبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وعترته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. وقال تعالى في مقام آخر: الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان. وقال تعالى في مقام آخر: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الناس كلهم هالكون إلا العالمون، والعالمون كلهم هالكون إلا العاملون، والعاملون كلهم هالكون إلا المخلصون، والمخلصون على خطر عظيم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا الخالقنا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. درود شریف وانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. مرحبا صل على روشن جان از روی تو۔ خسرو شہر مدینہ، رونق کعبہ توئی۔ آفاق ہا گر دیدہ ام، آفاق ہا گر دیدہ ام، مہر بتاں ورزیدہ ام، بسیار خوباں دیدہ ام، اما تو چیزی دیگری۔ تو از پری چابک تری، تو از پری چابک تری، وز برگ گل نازک تری، وز ہر چه گویم بہتری، حقا عجائب دلبری۔ صورت گر نقاش چین را صورت احمد ببین۔ صورت گر نقاش چین را صورت احمد ببین، یا صورتی کش این چنین، یا ترک کن صورت گری۔ درود شریف وانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ منی محترمیں، عزت مندیں، باوقاریں، باشرفیں واجہ و دوست و عزیز و بزرگان، بالخصوص اسٹیج سرے نندوکیں مئے اکابرین، مئے چشم و چراغ، مئے واجہاں، خصوصاً استاذ العلماء حضرت مولانا محمد الیاس صاحب دامت برکاتہم و حضرت مولانا غلام اللہ صاحب و حضرت مولانا مفتی مراد جان صاحب، مفتی زاہد حسین صاحب، مولانا فضل الرحمن قاسمی صاحب اور مولانا احمد شاہ صاحب و تمام علماء کرام و عوام، شما درستانا اے پر برکتیں جلسہ مبارک ببی۔ بیان و واز واجہاں درستاں کتا، چیزے پش نہ کپتا اور شمارا ہم دم برتا، تقریباً دم برتا نا۔ ملائی بیان آیا، تقریری کو، وازی کو، مردم یک یک پاداں بیتاں، پاداں بیتاں، رواں بیتاں، آخرا یکے پش کپت۔ خطیب صاحب آ گوں ملا ءَ گوشی، کس ءَ منی ہبر سمجھ نیت، تو ماشاءاللہ باز مخلص ئے، ما لدانی شروع تا آخرا نشتگ ئے، منی ہبراں گوشدارگ ئے۔ ترا منی ہبر یکیں سمجھا آئیگاں، دگہ کس سمجھا نیتکاں۔ گوشتی، واجہ منی سمجھا ہم نیتکاں، من ہم بیزاراں، بلے مہربانی ایشیں کہ منی چادر تی چیرا ایر۔ ما شما تو چو نہ نا؟ مختصر انشاءاللہ۔ بلے ملا وقت کہ نندا بند کنگ و نزاناں۔ عزیزان گرامی، اے جلسہ جلسہ قرآن اے، اے محفل محفل قرآن اے، اے دیوان دیوان اسلام اے، ہما دیوان اے کہ آقائے نامدار، سرور کائنات، فخر موجودات، عبداللہ لوگ چراغ، عبدالمطلب در یتیم، محمد ابن عبداللہ بن عبدالمطلب بن ہاشم بن عبدمناف بن قصی بن کلاب بن مرہ بن فہر بن لوی بن غالب بن معد بن عدنان تا حضرت آدم علی نبینا و علیہ الصلوۃ والسلام بگر، ہما شخص ذات کہ اللہ در چتا اور اے کائنات سربرا مبعوث فرمائیتا، ہمائی نسبتیں اور آئی سرا نازل بیوکیں قرآن نسبتیں کہ ما شما را جمع۔ بوش سبحان اللہ۔ محبت ہانی شمارا اللہ رسول آ گوں، اللہ کلام آ گوں اور اللہ دیم داتگیں پیغمبراں گوں اور اللہ مبعوث کتگیں منا و ترا داتگیں اسلام آ گوں، شریعت آ گوں محبت آ یعنی۔ ہمے محبتیں کہ منا و ترا یکے چہ لوگا، یکے چہ دکانا، یکے چہ بازارا، یکے چہ کاروبارا، یکے چہ فیکٹریا، یکے چہ دفترا، یکے چہ کجام جاگہا دیر و درازا کشتا آورتا، اے مجمع تہا، اللہ لوگ تہا، علمایانی مجلسا، صلحانی مجلسا، دین محفلا آورتا و جمع کتا۔ اے محبت ایمان، اسلام، قرآن، شریعت اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات محبت نشان۔ عزیزان گرامی، اے قرآن کہ مروچی حافظانی دستار بندی بی، اے زانے کجام آسمانی کتابیں؟ اللہ اکبر۔ تو بازار ءَ رئے، یک قیمتی گدے زیرے، آئی 1 میٹرے 500 روپیہ، 800 روپیہ، 1000 روپیہ، بہتریں گدے تو کارے لوگا، ہمے گودا تو وتی الماریا بھی صفا کنے، ہمے گدا تو گندگیانا بھی صفا کنے، ہمے گدا تو مختلف جاگہ استعمال کنے، تئی دل درد نہ کاں کہ اے عام گدے، لیکن زورے بازارا 50 روپیہ یا 40 روپیہ یا یک ادنائیں گدے زیرے، آئی لوگ تہا کارے، دوچے، آئی سلائی کنے اور قرآن مجید پوش کنے، بعد چہ پوش کنگا چہ رند تو وقتے کہ قرآن چکے، ہمے گد گونیں گوں، قرآن برزا ایر کنے، ہمے گد گونیں گوں، تو اے گدا، اے پچ ٹکرا، اشیا کہ ظاہری صورتا قیمت ارزش اشیا نی، لیکن تو اشیا جال دیگ، دور دیگا برداشت کت نہ کنے، پرچا اشی عزت تو کنے، اشی احترام کنے کہ اشی نسبت گوں قرآن آئی۔ انچے انچ نہ؟ ہمے رنگے یا نا؟ یا نا لوٹماری کنے دور دے۔ ہمے گد کہ قرآن ءَ گوں لچتا، اشیا تو محبت کنے، اے واسطہ کہ اشی نسبت گوں چیا اے؟ قرآن ءَ۔ یک قیمتی دارے، شاگے بہ بی، اور قیمتی دار من کلا شاگ ہے نا، قیمتی آئیا تو لوگ الماری بنائینے، دروازہ بھی بنائینے، کباٹ بھی بنائینے، کرسی بھی اڈ کنے، چونے چونے چیز اڈ کنے، لیکن آئی احترام تو نہ کنے، پادان چہ لگت مال کنیے۔ یک معمولیں ادنائیں دارے تو ڈنا چنے کارے، استائے گورا آئیا برے، مستری گورا آئیا برے، صاف کنائینے، رندو دئیے، تو قرآن رحل جوڑ کنے، ٹیبل جوڑ کنے، ہمشی چکا تو قرآن ایر کنے، وقتی کہ تو قرآن پیچے، ریلا ہم پیچے الگ ایر کنے کہ مردم اشیا لگت مدا، تو پادانی چیرا ہم اشیا نہ کنے چیزی ایر کنگا کہ اشی سرا اللہ کلام ایر بیتا۔ چنچو تو اشی عزتا کنے، چی واسطہ؟ اشی نسبت کو چیا اے؟ اللہ کلام و قرآن۔ گڑا ہما سینہ، ہما دل، ہما دماغ، ہما فکر، ہما خیال، 4 فٹے، 5 فٹے، 6 فٹے انسان بدن تہا رب کائنات ہما کلام کہ 23 سال، 23 سال نبوت دورانا، 13 سال مکہ مکرمہ شہر، 10 سال مدینہ منورہ شہر، رب کائنات یہ قرآن یکی بہ دیگرے نازل فرمائنے اور وتی حبیب گوشی، اے منی حبیب، ہر جاگے تو روے قرآن ترا گونے، کدی تو بدر میدانا، کدی تو غزوہ خندق میدانا، کدی تو غزوہ احد میدانا، کدی تو غزوہ ذات الرقاع میدانا، کدی تو فتح مکہ دورانا، کدی تو مکہ گلی کوچیانا روگئے، کدی تو کجام یک مقامیا روگئے، حتیٰ کہ اگر تو بی بی اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ءِ بسترانی، نرم بسترانی سرا آرام کنگائے، قرآن بھی ہمودا پیداگیں، یکی بہ دیگرے۔ جبریل امین علیہ الصلوۃ والسلام آسمانا بگر تا زمینا 25,000 مرتبہ یا کئیت، اللہ کلاما کاری، محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سینہ تہا آئی ورود فرمائنی، نزول فرمائنی، القاء فرمائنی، ہمے قرآن مروچی محفوظیں، یہ حافظ گونڈوانی سینہ تہا۔ گوشے سبحان اللہ۔ ہاں۔ عزیزان گرامی، نبی صلی اللہ علیہ وسلم دور تمام مکہ شاعر، مکہ والیانی عرب تاں، فصیح تاں، بلیغ تاں، امرؤ القیس پیمیں شاعر کہ آہانا شعر لکھت، چہ مکہ چہ دیر، پورے عرب سرزمین تہا، حجاز سرزمین تہا، مردمانا وتی شعرانا آورت، خانہ کعبہ دیما ٹنگت و لوجان کت۔ روزانہ مستریں شاعر امرؤ القیس کیت، ہمیشہ شعرانا چاران کن۔ غلطی گران کا کہ فلاں شعر ءِ اے جاگہ اشی بند نقص انت، اے جاگہ اے الفاظ بندا نہ انت۔ بلائے بلائیں تختی اللہ ءِ بیت دیما لونجان انت، ابتدائے اسلام انت، قرآن نازل بیان انت، مردمانی شعر خانہ کعبہ بیت اللہ ءِ دیما ٹنگتگاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فکر کا کہ تمامیں عرب وتی شعرانا کاراں، اے خانہ کعبہ ءِ دیما ٹنگاں، امرؤ القیس ءِ پیمیں شاعر کایاں، اشانا چاراں، غلطیانا کشاں، قافیہ بندی اشانا کناں، وزنا اشانی برابر کناں۔ او علی رضی اللہ تعالی عنہ، تو چہ کاتب وحیانا شمارے، بیا مروچی اللہ ءِ آسمانی کلام قرآن مجید ءِ ہما کستریں سورت کہ آئی نام سورہ کوثر، اے سورت ءَ را بزیر، برو مروچی یک چمڑئی چکا را بلیک، برو خانہ کعبہ بیت اللہ ءِ دیما اشیا بٹنگ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوشگ ءِ مطابق حضرت علی رضی اللہ تعالی عنہ اے سورت ءَ کسانینا زیری، خانہ کعبہ بیت اللہ ءِ دیما لونجان کال، امرؤ القیس ءِ پیمیں شاعر بلا بلائیں کایاں، اے شعرانا چیک کنانن، اشانا چارانن، غلطی کشانن، قافیہ گدا غلط انت، آئی بندا نہ انت، اے فلانے چہ شکرا غلطی کشان کا، آخرا چاری یک کسانے پرچی ٹنگتا، اے چی اے دو حرفاں سے حرفاں لکھتگاں، امرؤ القیس اشانا چاران کا، دستائی کا وانگا لگی، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ وانان کا غلطی سمجھانے، اے بلائیں شاعرانی سردار، عرب فصیح و بلیغ، مزنیں سردار کہ ہر کسی شعرانا غلطی کشی، لیکن اے چند لفظاں لکھتا غلطی سمجھانے، پدا وانگا لگی، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے نیما چاری وتی ذہنا کار بندی، وتی شاعریا کار بندی، وتی فکرا کار بندی، وتی خیالا کار بندی، لیکن غلطی سمجھانے۔ پدا وانگا لگی، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ آخرا چاری فکر کا، گوشی، واللہ ما هذا قول البشر۔ خدائے قسم ہے کہ انسانی زبانے نہ، بوش سبحان اللہ۔ انسان زبانا غلطی کشی، اے تو اللہ ءِ کلام ہے، کیسے غلطی ہے؟ فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا۔ رب فرمائنی، اگر شمارا شک ہست، ہما چیزے کہ من وتی بندے سرا محمد رسول اللہ سرا نازل فرمائینتا، اگر شمارا شک ہست، فأتوا بسورة من مثله، ہمچ پیمیں یک سورتے بیارے، اشی وڑیں یک کلامے بیارے پیش بکنے۔ وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ ہما غیرانا کہ آ مشرک، شما غیرانا گوانک جنے، وتی پیرانا گوانک جنے، وتی ولیانا گوانک جنے، لات و منات و عزاہانا گوانک جنے، آیاں ہم بلوٹے، لیکن شما اے قرآن مجیدا یک معمولی غلطی ہم کشت نہ کنے۔ بوش سبحان اللہ۔ 1400 سال، 1443 سال تو ہجری ہیں، وستا۔ لیکن اے قرآن مٹ کسا پیدا کت نہ کتا۔ قرآن اللہ سالم کتا، کسانیں گونڈوانی سینہ توکا محفوظ بی۔ اور آئی فصاحت و بلاغت انچو کتگی کہ ہچ کافر ہمچو آئی تا دنیا تعلیم بہ بی، ہمچو آئی تا فن فنون بہ بی، ہمچو دنیا مستر ذہین ترین انسان بہ بی، لیکن قرآن یک معمولی زبر زیر الفاظ غلطی انگت کشت نہ۔ ہاں۔ آدگہ آسمانی کتاب، تورات، زبور، انجیل، اشانی تہا یہودیاں، عیسائیاں تحریف کتا، تحریف پر زیادتی، کم و بیش کتا، لیکن قرآن تا کس کت نہ کن۔ پرچا؟ چی واسطہ؟ فرق چی ہیں؟ یہ آخری کتاب ہے اور نبی آخری نبی اور من تو آخری امت۔ اللہ یہ نازل فرمائے تک اشی مٹا کس اڑ کت نہ کھا۔ اور پدا وعدہ ہم کتا، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ رب فرمائنی، اے قرآن من نازل فرمائے، اشی حفاظتا من وت کنا۔ تو مدرسہ یانا بند بکا، مساجدانا بند بکا، ہر جگہ دین تعلیمانا پابندی بجا، لیکن رب فرمائنی، اے کسانکے 7 سالے گونڈویانی سینہ تہا من قرآن محفوظ کنا۔ دریائے دجلہ ءِ آپ سیاہ ترے، تاتاریانی ظلما، کافرانی ظلم ءُ ستما مدارسہ ختم کتاں، قرآن آہانا سوتکاں، آہانی نسخہ دریا دور داتاں۔ دریائے آپ دجلہ ءِ اسپیتیں آپ سیاہ ترے چہ سیاہیا، لیکن قرآن ختم نبی، بڑان بی۔ تو مدارساں بند کنے، مساجداں بند کنے، مکاتباں سرا پابندی جنے، ملایاں کئے توکا بند کنے، حافظ القرآن سینہ چو بند کنے؟ اے یک خوابے کہ کفر گوشی ما قرآن ختم کنا، اے نبی۔ اللہ ءِ حبر حقے یا نا؟ رب ءِ حبر حقے یا نا؟ بگوشے۔ اللہ فرمائنی کہ من اے قرآن نازل کو، اشی حفاظتا بھی وت کنا، و انا لہ لحافظون۔ چو تو حفاظت کنی اللہ؟ ہزار کتاب وڑ وڑے ہا، فرمائنی قرآن حفاظت من وت کنا۔ منی عزیزا، نسبت منی و تئی گو قرآن آئیں، اور قرآن نسبت گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیں، اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نسبت گو خدا آئیں۔ وقتی کہ یہ نسبت من تو زیرے، عزیزان گرامی، قیامت روچا رب کائنات منا و ترا حوض کوثرا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دستا آب نوشینی اور فرمائینی کہ اے منی حبیب، آیا گو تو نسبت بیتا، تئی نسبت گو منا بیتا، من رب نسبت گو ترا بیتا۔ آ کسے کہ تئی منوکیں، آ کسے کہ تئی عاشق و دیوانہ ایں، لہذا آہانا من جنتا داخل کنا اور تو ہم برو جنتا وتی ہمراہی، وتی تئی نسبت والائیں، قرآن والائیں امتا بھی برو۔ عزیزاں، اے قرآن قدرا بزانیں، قرآن والانی قدرا بزانیں، علماہانی قدرا بزانیں، مدارسانی قدرا بزانیں، مساجدانی قدرا بزانیں، مکاتبانی قدرا بزانیں، حافظ و عالمانی قدرا بزانیں۔ یک وقتی بیتا، اے مئے شے مکران تہا مدارس یک دو سئے بیتگاں۔ الحمدللہ، ہر کوچہ تہا، ہر وقت تہا، خصوصاً ضلع گوادر تہا ما گوشاں، سنہ 1998 تقریباً ما فارغ بیتگاں، 98، 99۔ اے وقتی ما اتکا ضلع گوادر تہا مدرسہ نہ بیتگا، چہ مئے دارالعلوم ما دگہ چیزے مکاتب۔ انگو الحمدللہ واجہ مولانا الیاس صاحب ءِ، اودا مفتی صاحب ءِ، مفتی شاہ ملک شہید رحمت اللہ علیہ، او پنجگورا کسے مولانا رحمت اللہ علیہ، او مرحوم قدس سرہ، دگہ واجہ انی الحمدللہ جتنا دباؤ گے اتنا ہی یہ ابھرے گا۔ کفر وتی کوششا کنگے جد و جہدا کہ مدارس ختم بباں، مسائل ختم بباں۔ رب فرمائے تو چو ختم کنے؟ من کہ اشی حفاظت ذمہ زورتا، من یہ پیما اشا آباد کنا۔ تو شہرا بند کنے، من کوچہا، شہرانی تہا، گلیانی تہا، کوہانی تہا، جنگلانی تہا، جبل تہا، ہر جا وتی قرآن آواز بلند کنا۔ مرچی ادا جلسہ ایں، باندا اودا جلسہ ایں، پوشی اودا جلسہ ایں۔ وقتی کہ رجب و شعبان ماہ شروع بی، ہر جا جلسہ، جلسہ چی؟ یہ حافظ سینے توکا اللہ قرآن ہستیں، اشانی خوش آمد، اشانی دل آرزو، اشانی ہما تمنا، ہما تاج، تاج کہ حقیقی تاج اصلی کہ آسمان اللہ آئیے سرا دا حافظانی، اشی مجازیہ دنیا سربرا سرا ایر کنگ بی، یہ معمولی نہیں، یہ بلاہیں گپے۔ لہذا ہر کسی گوں نسبت گوں قرآن ہا، گوں مسجد ہا، گوں مدارس ہا، وتی نسبت قوی بدارے۔ وہ دلان توکا علماء نے محبت ایر بدارے۔ اگر منی و تئی محبت گوں علماء بی بی، منی و تئی محبت گوں مدارس بی بی، منی و تئی محبت گوں اللہ کلام بی بی، خدا قسم گوشاں، قیامت روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیا جنتا ضرور۔ چو مبی کہ ما علماء حقیر بہ سمجھیں۔ عزیزاں، باید اے وقت میتکے کہ مروچی مدارس والا پہ لوگ، پہ شار، پہ شار، مسے مسے، پہ چندہ یا ترتینا۔ باید من وتی مالان یک حصہ مدارس خرچ کتے، تاکہ مدارس بہ بہترین صورت آیا رشد بکتے۔ لیکن اے منی تے کمزوری ہیں۔ اور بعض کم فہم مردم آہانی ذہن توکا علماء حقیرا، ملا ایشی، ملا ونتی چی کا۔ قصہ یہ کارا شی مردے ہستا، بیچارہ مسجد مؤذن آ، مسجد مؤذن غریب، اکس نگاہ نہ اتکگا۔ یک روچے چاری دا گنڈو کیا، چک کیا، پلیٹ توکا مٹھائی گونے، آئی ہما کیر مکس مٹھائی منائے تھا اور مسجد مؤذن دربارہ اشی بیا وجہ اے تے مٹھائی بارے۔ آ بیچارہ مؤذن خوشحال بی کہ ہاں، شی واہ، شمی لوگا مرچی چی باراتی بیتا، چی بیتا، سیری آروسی برکی، چی بیتا کہ خوشی ہے کہ منی واسطہ مروچی من مؤذنی من واسطہ مٹھائی اتکا۔ تو ہما چکلکا کہ آورتا پلیٹ گوں گوشی، مؤذن صاحب، ملا صاحب، مئے گورا ماتا بنائیتگاں لوگا مٹھائی کہ ما اشا وریں، لیکن یہ پلیٹ کمو کہ پریجا جال ایر بیتا، ڈنا چی یک کچکے کہ اشانا دپ جان۔ گڑا ہما لوگ امایا مادرا گوشتا کہ ڈنے دور دیگا چہ بہتر برو اشا مسیت ملا ہم بانگو سے ہمائی۔ آہا، زہر کے ہبے، کچک چٹتگے نہ ملا بوا، مسجد مؤذن بوا۔ اے بیچارہ زہر غصہ ہمیں مؤذن پلیٹے، ہمیں مٹھائیاں چہ شاک دا برزا کے کریا کپا، گنڈو گریوگا لگی۔ مؤذن گوشی، نی تو گریوے، کچک چٹتگے نہ مٹھائیاں کارے بنا دے پدا گریوے۔ آ گوشی، گنڈو گوشی، واجہ ملا صاحب، من اے واسطہ نگریوگایاں کہ مٹھائی نہ رتکگاں۔ من اے واسطہ اے پلیٹ پرشتہ، یہ پلیٹ منی کسترے گنڈوے پاخانہ نے صفا کنو۔ اندازہ دے۔ آئی دل توکا حقارت، لوگ خانہ صاحب دل توکا عالم حقارت، مؤذن حقارت، مؤذن کئے؟ بلال رضی اللہ تعالی عنہ، وقتے کہ نبی صلی اللہ علیہ وسلم مردم اعتراض کنا، واجہ گوشی، بلال تو مرچی بانگ مدے، مرچی دگری پرما بانگ دا۔ آ وقتے کہ بانگ دیگا لگی، بردا چہ آسمانا وحی کہ اے منی حبیب محمد صلی اللہ علیہ وسلم، مروچی بانگ آواز آسمانا نیتکا، عرش منش۔ فرمائنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنی جبریل، و اللہ پیغام بدے مرچی وشی دے آواز داتا دگریا۔ فرمائنی نا، منی بلال، بلال آواز عرشا اتکا، بلالا پرما بانگ بدے کہ آئی آواز من اللہ دوست۔ عزیزاں، مارا نسبت بداریں گو قرآن گو حدیثا، گو نبی صلی اللہ علیہ وسلم ازا قسم با خدا گوشاں، مئے شمئے پیغمبر، امام الانبیاء، سرور کائنات صلی اللہ علیہ وسلم ہما عظیم شخصیت ہیں کہ ربا آسمان بنائیں، زمین بنائیں، فرش بنائیں، ہور نظام، گوات نظام، روزیگ نظام، پورے بدن انسان بدن تہا ہر پیمیں نعمتاں گوں نوازت، لیکن ربا نگوشت، اے بندہ، من ترا یہ نعمت داتا، آ نعمت داتا، ترا مال داتا، ترا اولاد داتا، ترا زمین و آسمان خشکی و سردی داتگا، من تئی سرا احسان کو۔ لیکن پورے قرآن الف لام بگر تا والناس درا ہچ جاگہ رب العالمین وتی نعمتاں اظہار کنگا نگوشی کہ من تئی سرا احسان لڈتا اے منی بندہ۔ لیکن یک محلے انچی ہست کہ اللہ رب العالمین فرمائنی، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم۔ اللہ پاکا شمئے سرا احسان کتا کہ شمئے درمیانا یک شخص پیدا کتا، آئی نام محمد رسول اللہ۔ بوشے سبحان اللہ۔ اللہ وت گوشی، بندہ من تئی سرا احسان کتا کہ اے یک مروارد یکے کہ من رب کائنات قدرت تہا، من رب آسمان نظام تہا، من من رب فضائے نظام تہا، من رب زمین نظام تہا، من رب دریائے جولاکی جہلے آپ نظام تہا، آ مروارد یکے آئی نام محمد ابن عبداللہ من شمارا دات۔ گوشے سبحان اللہ۔ اور آئی مٹ مثال دگے نیست۔ خاتم النبیین، آخری نبی۔ قسم با خدا گوشاں، ربا یہ شخصیت محمد عربی صلی اللہ علیہ وسلم منا ترا داتا۔ رب فرمائنی، شما کافراں، من رب برا گوشت، من اللہ قرآن نازل نکو، شمارا بددعا نکو، شما من زمین آسمان بد گوشتا، شما دنیائے مسلمانانا بد گوشت، شما منی بیتا بد گوشت، لیکن من اللہ قرآن آیات نازل نکو، موتی غصہ ٹھنڈا کو۔ لیکن او ابو لہب، وقتی کہ تو مکہ چورا سرا اوشتے، من محمد تو بد گوشے، تو شے اے محمد تبا لک، نعوذ باللہ من ذالک، تو چش فلان باتے، رب قرآن نازل کا، تبت یدا ابی لہب و تب۔ ابو لہب تئی دست شل باتا، تو ہلاک باتے کہ من محمد رسول اللہ گوشے۔ اللہ۔ عزیزاں، آ محمد رسول اللہ 90 سالے، پیر سالے بلوکی غزوہ یا چہ رند مدینہ شہرا پیداگے، پیر سالے بلوکی لٹی گونی پریاد کنانے آیانے، مردم جہادا بیتگو پیدایا، آئیگا نزدیکا، بی بی، ترا لٹ گونے کجا روگے؟ گوشی، من اشکتا کہ بازے صحابی شہید بیتا، منا وتی واجہ حالا بدے، منا وتی نبی حالا بدے۔ منی عزیزا، یکی دیما کنزی، گوشی، او بلوک، تئی فلاں چک شہید بیتا۔ گوشی، الحمدللہ، من چکے پرواہ نے، منا بگوش منی محمد چونے۔ دومی شخصی دیما کئے، گوشی، بی بی، تئی دومی چک شہید بیتا۔ فرمائنے، منا پرواہ نے، منا منی حبیب حالا بدے۔ سیمی دیما کنزی، گوشی، او پیر زالے بلوک، ترا لٹ گولے روگائے، تئی چارے چک شہید بیتگا۔ فرمائنے، منا چارے چکانی شہید پرواہ نے، الحمدللہ، اللہ راہ شہید بیتگا۔ منا منی مروارد کہ آئینا محمد رسول اللہ آئی حالا بدے تا۔ اوشی واجہ بی بی آ تو سلامت، انشاءاللہ تئی لک لک شکر ہے کہ منی حبیب ہمیں سلامت پیدا۔ بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہا کیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام کنگائیں، واجہ پیشانی یہ دانت پتیر دیر کا چو، کدی پمبئی گونے، واجہ بغل مبارک چیر یہ دانا پتیر دیر کا، واجہ چما پچکا چاری، ام سلیم چی کنگے؟ فرمائنی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من غریبیاں، مدینہ مردم ڈنا خوشبو کاراں، سوچگی کاراں، زباد و عنبر کاراں، عطر کاراں، وتی بانورانا سمبینا خوشبو جنا، منی گورا اچنے من خوشبو تے محمد رسول اللہ پسینہ یا کہ ما خوشبو کنا وتی بانورا سمبینا۔ گوشے سبحان اللہ۔ عزیزاں، اللہ اکبر۔ سندھ زمین تہا، چورائے تہا، یک گستاخی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان گستاخی کا۔ مردم شوا این ایمان و تچان بیاں آبا پورے سندھ شہرا پیلی۔ قادیانیت دوریں، انگریز حکمرانی ایں۔ ای فتنہ ہر جاگہ پیلی۔ اور چورائے سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گستاخی کنگ بی۔ یک مردے حاجی مالک چہ وتی لوگا، ہمے شہرا درکے بازارا دیم پہ لوگا روگیں، گندی کہ لوگ مردم چک گریوگایاں، مات گریوگائیں، جنین گریوگائیں، فرزند گریوگایاں اور گوشگا حاجی مالک وقتی کہ لوگا رو، بی بی صاحبہ گندی کہ حاجی مالک سندھ شہرا بیتگ و پیداگے، لوگ دروازگا بند کئی یعنی مگرے آواز دا۔ حاجی مالک گوشی، ہاں بی بی صاحبہ، مرچی شما تو پریشان ہے، شما ورگی نہ، شما حالی نہ، شما غم زدہ ہے، گپ چیے؟ بی بی صاحب دروازہ بند کتا، گوشی، بی بی صاحب، ترا مروچی خیر ہیں؟ گوشی، منا خیر نے، تو اشکے دستا پیداگے، مروچی میں زندے آچارا سرا، میں محمد رسول اللہ بد گوشتا، زاہ داتا، گستاخی کتا، او تو ہچ نہ کتا پیداگے، ترا ما ورگ ہم نہ دیں، وت ہم نہ وریں، مارا ورگ حرامیں، ترا بھی ورگ حرامیں، جب تک تو یہ گستاخا جہنم رسید نہ کرے۔ حاجی مانک مرحوم چداں در کے تلوار نیاما زیری جنت، رو سنڈل چوک سرا شواز کا کہ ہما مردک منحوس قادیانی یے بی، اے کجائیں شواز کا، آخرا سراغ دا درگیجی، فلاں جاگہ روگائیں، رو ہمودا تلوارا نیاما کشی، اے بدبخت سرا قلم کا، قلم کنتی آ نیما رو پولیس تھانہ رپورٹ کا، گوشی من قاتل آں، من حاجی مالک، فلاں قادیانی یے کہ آئیا منی پاکیں نبی یے شانا گستاخی کتا، من آئی قاتل، من گرفتار بکنے۔ آ پولیس والا، ہما تھاندار، آ D S P, S S P, تو گریوگا لگا، شی واجہ، تو محمد رسول اللہ ہے گستاخ تو قتل کتا، مئے دست نگراں کہ ما ترا زندان و جیلا بکنے۔ لہذا آ بسرا آرڈر دیاں، آ مردم کائیں واجہ گرفتار کناں، برا جیلا بند کناں حاجی مانکا۔ وقتی کہ جیلا بند بی، مسلمان کایاں، وکیل کایاں کہ واجہ ما تئی وکالتا کنیں۔ حاجی مانک رحمت اللہ علیہ مرحوم فرمائنی، شو مسلماناں، منا شمے وکالت ضرور نے۔ دوشی شپا امام الانبیاء، سرور کائنات، فخر موجودات، محمد رسول اللہ منا وابا زیارت بیتا۔ منا اشتی حاجی مانک وکیل مدار، تئی وکالتا محمد رسول اللہ کنا۔ 28 مقدمہ غالباً چلی۔ ہر 28 مقدمہ ءِ تہا حاجی مالک فرمائے، ہر شپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی وابا کہ ہچ فکر مکا، تو پھانسی دیگ نبے، تئی وکالتا من محمد رسول اللہ کنگا۔ آخرا قاضی لکھی، اشی اے واجہ حاجی مالک اے ٹیما دیوانہ بیتا، اشی دماغ ٹکا نہ بیتا، اشی حرکت انجام تئی آزاد ہے۔ گوشے سبحان اللہ۔ عزیزاں، مروچی گستاخ ہندوستان ءَ بگر پاکستان ءَ نی مئے مکران آتکگا۔ بنام قادیانیت، فتنہ قادیانیت ہما فتنہ ایں۔ حافظ الدنیا علامہ انور شاہ کشمیری رحمت اللہ تعالی علیہ مرض الوفات وقتا وتی چارپائی ءَ زیری، مردمان ءَ گوشی، من آخری وقت جند منی کماشیں، نی مرض الموت وفات کنگایاں، چارپائی ءَ برے منیگا دارالعلوم دیوبند جامع مسجد منبر و محراب دیما ایر بکنے۔ انور شاہ کشمیر رحمت اللہ علیہ چارپائی سرا آرام کاں، گوشی، او مردماں بشکنے، ہبرا گوش دارے۔ فرمائنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا بگر تا مروچی فتنہ قادیانیت چیں مستریں فتنہ دنیا توکا پیدا نہ بیتا۔ او ہبرا گوش دارے، ہر کسی ختم نبوت کارا کن، من انور شاہ آئی ضامنا اور آئی ضمانت دیاں۔ اگر اللہ پاک ءَ قیامت روچا اشیا کہ ختم نبوت ءِ کار کت، اگر اللہ ءَ جنت ءَ داخل نہ کو، من انور شاہ کشمیری قیامت روچا آئی ضامن۔ گوشے سبحان اللہ۔ مولانا حافظ الحدیث مولانا عبداللہ درخاسی رحمت اللہ تعالی علیہ مدینہ منورہ را حج فریضہ ادا کنگا۔ اللہ اکبر۔ اودا وقتے کہ رو حج دورانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واب ءَ کہ اشی عبداللہ، ترا منی حدیث، 10 لکھ حدیث ترا یادیں۔ منی حدیث تو ذہن توکا جا داتگاں۔ تو وقتے کہ ادا روئے پاکستانا، منی نماسگ، منی فرزند، امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ من سلام عرض بکا کہ تو ختم نبوت خاطرا جان دے گئے، وقت دے گئے، قربانی دے گئے، منی سلام سر بکن، ترا یہ ختم نبوت کا صد مبارک بی۔ وقتے کہ عبداللہ درخاسی رحمت اللہ علیہ واپس کئے، عطا اللہ شاہ بخاری دربارا پیش پیش، واجہ سلام ترا گونا۔ اشی چطور ترا سلامی داتا؟ پورے قصہ بیان کا، عطا اللہ شاہ بخاری تڑپگا لگی۔ اشی واجہ پدا ہمے ہبرا بکا۔ اشی واجہ ترا یہ پیما سلام داتا۔ اشی پدا ہمے ہبرا بکا۔ ہبرا گوشداری بے ہوش۔ عزیزاں، مرچی ختم نبوت ءِ سرا رخنا جنگ بیگیں۔ کچکیں ہدڑیں ہڑکی ءِ کچک بنام قادیانیت مئے گوادر شہر ءِ تہا، اطراف ءِ تہا زمین خرید کنگایاں۔ آ وتی 50 جمائینگاں۔ عظیم فتنہ یے۔ منا و ترا آگاہ بے نہ بے۔ آگاہ بے نہ، سبز بکنے۔ ختم نبوت ءِ خاطرا مئے جان بی قربان، مئے عزت بی قربان، مئے روح بی قربان، مئے ساہ بی قربان، مئے آبرو بی قربان۔ تاکہ قیامت روچا محشر میدان رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرمندہ مبیں۔ اور آخری گزارش، آخری گزارش۔ ٹیم شتا ہلاس، یک درخواست دست بستیں۔ قادیانیت، ای عظیم فتنہ، اشانی مصنوعات، میشیں ملکان توکا تیزی آگاں بہا بیگنت۔ کافراں دگہ مصنوعات بھی ہستا، ماہا نگوشیں، پرچا کہ آ مئے دینا دیما رکاوٹ نہ انت۔ یہودیانی ہستا، عیسائیانی ہستا، غیر مسلمان دگہ ہستا باز۔ لیکن آیانی